استا یا مردے، مرد وتی بدبختی ءَ جتگ ءَ اے دیم و آ دیم، اے ملک و پرا ملک چکراں، چکراں، چکراں۔ شت دہکانکاری کرا کارا۔ دہکانکارا گوشتی، منا کارا بدار۔ دہکانکارا گو، دہکانکار زمیندارے نا۔ دہکانکارا گو، من ترا کارا داراں، بلے منی کرا دگہ حق و مز نے۔ منی مال ہوں زمین نے کشگیں، رونگیں، ہرچ پیداواری زمینا چی بی۔ من ترا وتی کرا کار داراں، بلے من ترا وراک دیاں تنا۔ ورد و وراک دیاں۔ تئی مز و تئی تنخواہ و تئی ہر چیز ورد و وراک ایں۔ مرد بلے بے بے ہیں مردے نا۔ سکیں شریں مردے چوناہا ہوں گندگا۔ نی مرد شری چی ایں نی گوشدارے۔ ہمے زمیندارا جنینے ہوں استیں، جنین سکیں کنجوسکے۔ دستاں تلکاں۔ اندر نئے۔ انچیں کنجوسکے۔ گڑا جنین ءَ چونکو اے مردارا 10 روچے یا نگنے۔ روچے یا نگنے۔ او مرد گوں گوکانی چیرا کارا ایں، چیرنگ و کارا۔ گوک ہمے وڑا کشار کشگایاں مردا گونیں دمبا۔ جوگیں ننگاریں کاریں، اے دیم، آ دیم، پرا دیم۔ مرد یکوں بزگ کارا گلائیشیں۔ مردار نگنے داتگیں، مرد تو شری ءَ بچا، مرد چونکاں ملا روبا تولگ لومڑی۔ ملا روبا وجہ ہر رو کہ مرد نگن کئے ملا چمان داشتا۔ مردا چونکو نگن چارتی، یکے نگن مردا میانا تلکو۔ کپے وزو، کپے ملا روبا اردا۔ ہمے مردے کہ استیں چکا بزاں دیت اشیارا کہ اے نگن کپے وا، کپے داں روبارا۔ اے مرد اتک مات کرا قصہ کتے، رنداراں چاہے گو۔ اے مرد کہ استیں مات کرا قصہ کتے، ماتی، اے مردارا کہ استیں تو نگنے دیگا، اے نگن کپا ورگیں، کپا دیگیں ملا روبار، اشیارا کپے بسیں۔ جنینا چارے واقعی اشیارا کپے بسیں۔ کپے ملا روبار دیگیں نا۔ اندگی روچا چہ وجہ مرد نگن کپ کنگ بی۔ نی مردا رسگیں کپے نگن۔ مردا چونکو ملا روبایا دوتا انگا چمان داشتا۔ ملا روبایا؟ ہو، چم سک۔ اے مردا وجہ تی بھی ہمیں کہ کپ آئے گا تی اشی چنڈے ہوں ملا اردا چنڈے ہوا۔ پدا دیے ما چکا۔ چکا پدا شو ماتا را حالتا، ماتا چارے اشی ارا چار کے گونڈے کپے بس۔ شی نگن بیت کپ۔ کپ کہ بیت، اندگی روچا ملا روبا اتکا چو سرگو سرگو میں بند پشتا چمی سک داتگاں، ٹیلگے در آورتگاں، مرگیں ایریں گژنانا۔ ملایا چم داشتگاں، مردا وجہ چونکو نی دگہ تر در نی، نی میں شی وہ کپ کرنگا نبی۔ مردا وجہ چسکو ہمیشی ار ملا اردا۔ چک پدا چارویں۔ چکا پدا شو ماتا را حال دا۔ ماتی اشی ارا نان درکار نئیں۔ یا اشی ارا شد نگی۔ وجہ یہ مردے کہ استیں نان بند کنگ۔ اندگی روچ بی ملا روبا چماں دارانی اتکا، مرد شنالیں ایریں ورگی کاری نے ورگ نرستان۔ ملا اونی حیران، اے اوں حیران۔ ملا چم سک داتگاں، مردا چاری، مرد شدا جتا، اے روچ گوست، اندگی روچا ملا پدا اوں چم داشتگاں۔ ملا وتی پادکان گران کو، ہت کت نزدیکا گوشتے، مرد منا تئی سرا سک بزگ آئیگیں۔ منا تئی سرا سک بزگ آئیگیں، بلے من ملا گنداں کہ تو چو بیداریں مردے نئے، من ترا ہرچ شونداتے بدیاں، تو دوتی ءَ کنے وتی۔ نی من ملا ترا شوندات دات نہ کناں کہ تئی زندمان بدل بہ بی۔ تئی توکا من حیر نہ گنداں ملا چوناہا کسے اے جاندارانی توکا یا کہ ساہدارانی توکا حقیں عقلمندیں پہمیندگیں چالاکیں۔ لومڑی ہے نا، چالاکیں ہر وڑا، ہر وڑا۔ ملا گو من ترا چارگاں تئی دیما چہ پجا آرگاں، تو بیداریں مردے نہ، تئی من اسم ہرچی بکناں من زاناں تو شمی جنت ترا۔ گوشتی واجہ چدو گنتر من شمی نہ جن۔ او، من شدا مرگاں۔ ہچ وڑا منی دگہ توجیلے نے ہاں۔ بیتا نگنے ہمے نگن چنڈ بیاں، کپ بیاں، کپ بیاں، گراں، گراں، آخری ختم بیتا، بند بیتا۔ آہوں تئی دگہ وجہ من بیتا۔ من ترا داتا گون۔ ہمی چیزی کہ گوشتی شر من ترا شون داتا دگہ، بلے مرد بے حال نہ بے۔ من ترا گوشگاں ترا شمی جاں و ترا حیران بی۔ گوشتی شر۔ ملا ءَ گو تو برو پلان جنگل ءَ۔ اے جنگل ءَ کستیں آپے مان۔ اے آپ ءَ پری کایاں جان شودگ ءَ۔ تو نگاہ بکن، بچار سجیں پری کایاں جان شودان باں، شودان باں، گڈسرا بچار شانی پریانی کستیں ما سرتاج کہ بانک جند کہ پریانی سردار جنکے بادشاہ۔ اے کہ انچو جان شودگا رو وتی بانزلاں کہ اسے ہمیں ایرکاں، ہمیں پراں بانزلاں وتی کہ ایرکاں، تو برو شی بانزلاں چام۔ شی بانزلاں چام، شی بانزلاں گوں وت بدار، تو ہرچی بلوٹے گوں تو کنگوں، تئی قسمت تئی دستائیں گڑ بزاں۔ تئی تالے گوں تو ایں، ہمے کارا بکن۔ گوشتی شر۔ مرد وجہ شدا مرگیں پاداں گران بی، گران بی، گران بی، شو آپ سرا ہمودا ٹپے درچکانی پشتا چارتے مردم ہستے، ہستے۔ پری بزاں آیانا پریاں جان شدا کو آخری گڈ سرا ہمیں جند پری جند ات۔ اشی وتی بانزلکان ہیر کو شو جان شودگا، مرد شو بانزلکان چانپتی۔ بانزلکان چانپتی و پری آداریاں جان ششت در اتکاں، اتکاں، آ دگراں وتی بانزل، تشی بانزل گارا۔ عقل تی انگو آنگو مردا، عقل تی بانزل گوں مناں۔ بلے منی، من در نیایاں۔ شی تو بیا من ترا چارگ لوٹاں، شی من در نیایاں، منی شرط اشیں تو اگاں گوں من سانگ کنے۔ نی چارتی من گرگی ایں نا، مردا ملا شوندا داتا۔ تو گوں من سانگ کنے، گڑا کسے ما چوشیں ناچیں، ترا پئی بانزلاں ترا دیاں۔ پریا اینگو کو، آنگو کو، واد روان بی، پریا گو بابا سانگ نبی چوشیں آئیں، مردا گو نا۔ منی گپ اولی و آخری سانگ ہے۔ سانگ ہے۔ گوشی سانگ ہے، گوشی شر من سانگ کناں گوں تو۔ تو بیار منی بانزلاں۔ بانزل آتکاں، مرد در اتکا، مرد کجے؟ سیاہ سیاہ۔ انچو سیاہیں، انچو تینا سیاہ۔ یہ گرانز، یہ دیم پری ہے، اشیار چارے پری پریشان بی۔ ابھی اشی گوں من سانگ بکناں، یہ دیگہ منا دزگواریں پری، ہاں؟ پتو مات، یہ درم منا کلاگی کناں۔ اشی گوں من کسی سانگ کنگا نبی۔ گوشتے، مرد تو بیا۔ نزدیک کپ ات، پری ء وجہ مردار گے بک دا ہمے آپ توکا۔ پدا مردار کشت، مرد کجے؟ ہما رنگ، ہما دانا، چو شیرائیں ایرے، حسن برابریں نی نا۔ مرد برابر بیت۔ چہ نیت تو منی قابل ہے۔ نی دوئینانی پیوست بی، دوئینانی سانگ بی، مرد نی برابر انت۔ پریا وجہ اشی ءَ را ہنچیں محلے دا، اپس دا، نوکر و چاکر، ہر وڑا مرد تما برابرانی، مرد بادشاہی زندے گوازینگی، ہر وڑا برابر بیت۔ بادشاہی زندے گوازینگی، وہد و پاس انچو روان بیتاں، روان بیتاں، وہد و پاساں پاس جنان کو۔ یا روچے اے مرد نی چو جوڑ بیتا بادشاہ، نی شوقی بادشاہی۔ ہر روچ شکار، رو شکار، اپساں گوں کارا، اینگو آنگو۔ بگٹی صاحب تئی وڑا جن رو شکار کن۔ رو شکارا اینگو آنگو۔ کارے کو یک روچے شکارا شتگا و شکار کسی میانا برو برو باگیا و بادشاہ جنک گوما ڈیک بور۔ بادشاہ جنک گوما ڈیک کتے، ای ہوں برابریں، ہپسیں، کاریں، مردمیں، رعیتیں۔ بادشاہ جنک کو حیران بی، بلائیں بادشاہ ہے نا۔ گڑا اشی رنگ و صورتا ہما وڑا پریا کتا کہ گپ نہ بی۔ ہر وڑا برابریں۔ مال و دولتا برابر، رنگ و صورتا برابر۔ پہ سانگیگی، پہ چیزیگی، پہ دوست دارگ واسطہ ہمے چیز چارگ بی۔ ہنی ہم ہمے چیز چارگ بی، وہدا ہم ہمے چیز چارگ بیتا۔ ہاں؟ گڑا واجہ اے مرد شررنگی سرا بادشاہ جنک بی شیدا۔ بادشاہ جنک بی شیدا و اشانی دوئینانی ہمدا کستیں حال و احوالی جوڑ بی۔ نی درائیں چک آیاں ہمدا دچار کپاں کار بی۔ اے مردا وتی قصہ کتاں بیا کہ من چہ تو پیش سانگے کتا۔ سورے کتا، گوشتے تو منا کہ گرگ لوٹے، گڑا باید ہمشیں کہ ترا دگہ جنے لوگا مبی۔ منا گڑا من۔ ترا آ پری یل دیگی۔ شومی نا، ملایا گون نا۔ پاداں گران بی شو پدا، نگی روچا جنین کرا، ہمودا پری کرا، پری یت کتی واد و پاساں، میلا ملاقات بی۔ گوشتے پری، نی من گون تو دیما سفر جت نہ کناں۔ منی تئی ہمدائیں، من ترا کسیں دل مانگاں کہ یل بدیاں۔ تو شری من پری نی پریشان، تو منا یل دیگا چیا؟ ہاں؟ پری یل دیگی، مطلب یل دیگی سامان نہ، ہر چوڑا برا گوشتے، اوشا یل دا۔ ملایا گوشتی، تو کسیں بی بی ہی ہے نا۔ من تئی واسطہ ہر چی بکناں، من زاناں تو شومی ترا جنی شومی جنگ انت۔ گوشی، بھئی، من ترا یل دیاں۔ پریا گو تو منا یل دے، گوشی، ترا پکا یل دیاں۔ گوشی، منا یل مدے، تو منا ہوں لوگا کن، من نیما چیں، ترا اجازت ایں، تو آ کسیں جنینا چیں بکن۔ پدا شو بادشاہ جنک کرا۔ گوشی، من مطلب پریا اگاں یل مدیاں۔ پری اگاں منی سانگا بہ بی، من گوں تو تنا سانگ بکناں۔ چو بوت کن نہ کن؟ جان بادشاہ جنکا اودا داشتا، گوشتی نہ، نبی۔ گرے گڑا من ء من۔ دگہ مردم ترا، دگہ زال ترا لوگا مبی۔ ہت کجا اندگی روچا پدا پری کرا، گوشی پری، نی گپ مپ نبی زیادہ۔ نی بس ایں۔ بازیں گپ و رپی بیتا۔ نی چونے من ترا کسیں یلہ دیاں۔ گوشتی مرد پکا من یل دے؟ گوشتی یل دیاں۔ گوشتی گڑا منی گپ اشیں کہ من تو ہما جاگہا کہ دوچار کپتگیں، ہما آپ سرا۔ گڑا منی تئی یل دیگ ہمودا وشتریں۔ چہ ادا گڑا ہمودا برے آپ سرا۔ گوشی بری؟ مرد واجہ آپ سکار بی، سنج بی، برابری سرا، کڑو کڑو شتاں ہمودا آپ سرا۔ آپ سرا گوشتے مرد ایرا۔ مرد ایر اتک۔ مرد ء گوشتے بیا آپا۔ منی تی طلاق ہمدا بی۔ مرد اتک آپا، مرد ء را پدا آپ توکا بک دا۔ بک دا مرد کہ در اتک، او ہو ہو، پدا ہما وڑ۔ ہما وڑا پدا چو تینا ایریں، گرانز کار، درو ہم۔ نظرا نئے ہچ نہ۔ نی بادشاہ جنکگی؟ ہاں؟ نی واجہ پری چٹے گوشتے گڑا ترا تئی ہما بادشاہ جنک مبارک، من شتاں۔ پری چٹے، اینی در اتکا پاداں گران بی شو بادشاہ جنک نیما، غلاماں ہمودا داشت کہ تو انگو نیا، نیا، ہی مرد واجہ پاداں گران بی، پدا جنگل پہ جنگل ملا روبا دیما کپت ٹکوا۔ ہاں، ملا بزاں ہمائیں چارگ انتی مرچی چون بیگے نا۔ ہاں مرد۔ ترا من نگو، تو بے بیہی ئے۔ گوں تو من ہر وڑا کسے شری بکناں، من زاناں تئی سرا نبی، ترا تاوان دے، شومی ترا جنت، ترا شومی ء جگ گندے۔ شر شرا تو ادا جو پری لوگا ترا تو بادشاہی زندمانی کنگا تے۔ بیا ہو کسے تو پہ دگہ بادشاہی جنکیا کسے چپل او ہمائی کسے دمبا بکپ و وتارا پری آلا رسینت۔ ملا گو کشتی بے بیہیں مردم واسطہ تو ہرچی بکنے، آئی شومی جان، آ وتارا آکر باکر چپچلی ء دور داں مصیبتی تہا پرینی۔ بیہدار ہر وڑا وتارا کشی۔ بے بے نہ، بے بے چو ہمے مرد وڑا آکریا شر بی و پدان چو رسوائے بی۔ قصہ ہمدا چے ہلاس۔